وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين۔ نیت آنی گورا کجام یک نشانی و حکمے چہ نشانیاں و حکماں آنی پرورتگار ء، بلے ہست انت آ چہ آئی ء دیما تاب دیوک۔ فقد كذبوا بالحق لما جاءهم فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون۔ نی بے شک کہ دروگ بندش کت حق وہدے کہ آتک و سر بیت آیانی گورا۔ نی دیر نہ بیت کہ کئیت آیانی گورا حقیقت ہما ہبرے کہ آئی سرا کلاگش زرت۔ بزاں وہدے کہ حق ء دروگ بند کنگ ء عذاب آیانی سرا کیت، گڑا سرپد بنت کہ ما چنچو آپ ء تہا بتگیں۔ ألم يروا كم أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض ما لم نمكن لكم وأرسلنا السماء عليهم مدرارا وجعلنا الأنهار تجري من تحتهم فأهلكناهم بذنوبهم وأنشأنا من بعدهم قرنا آخرين۔ آیا آیاں نہ دیت کہ چے قدر ما نیست و نابود کت بازیں امتے چہ آیاں پیسر کہ ما قوت داتگ ات آیاں ماں زمین ء تہا کہ آ پیمیں قوت ما شمارا نہ داتگ و ما یلہ دات آسمان پہ آیانی سرا ہور ء گوارگا و ما جوڑ کت جو کہ رمبنت چہ آیانی چیرا۔ پدا ما آ نیست و نابود کتنت پہ سوبا آیانی گناہانی و ما جوڑ کت چہ آیاں رند دگہ امت۔ ادا اللہ تعالی قریش کافراں و دنیا ء ایدگہ کافراں آگاہی دیگا انت کہ مال و دولت بازی و چک بازی کس ء چہ اللہ ء گرفت و عذاب ء رکینت نہ کن، ہنچو کہ گوستگیں امتانی تاریخ ایشی سرا گواہ انت کہ آ طاقت و قوت ء تہا باز دیما بتگاں و مال و دولت و ہر چیز ء تہا آیاں گیشی بتگ و آ ہرچ وڑا وشحال بتگاں، بلے وہدے کہ آیاں نافرمانی ء راہ زرت و پیغمبر دروگ بند کتنت، گڑا اللہ ء وتی عذابانی تہا دزگیر کتاں و آیانی طاقت و مال و دولت آیانی ہچ کارا نیاتک۔ مردماں باید انت کہ آ چہ پیسریگیں امتانی تاریخ ء سبق بزیرنت و آیانی راہ پدا مزیرنت، اگاں ناں آ ہوں چہ پیسریگیں امتانی وڑا بے نام و نشان بنت۔ ولو نزلنا عليك كتابا في قرطاس فلمسوه بأيديهم لقال الذين كفروا إن هذا إلا سحر مبين۔ و اگاں ما دیم بداتیں تئی سرا کتابے ماں کاگد ء تہا، پدا دست اش پر کتیں، الما گوشت کافراں کہ نہ انت اے بلے دراہیں سحرے۔ ادا کافرانی بغض و حسد و تکبر ء بیان انت کہ ہما جاگہ ء اتکگ و سریں کہ اگاں من اللہ اے قرآن ء کاغذے تہا بند بکناں و دیم بدیاں و آ ایشی ء دست پر بکناں، پدا ہوں ایشی ء سحرے گوشاں، بلے ایمان آرگ ء واسطہ ہچ راہ نہ براں۔ ادا ہمے نیمگ ء آگاہی دیگی انت کہ اے کافرانی ایمان نیارگ ء سبب اے نہ انت کہ آیانی گورا دلائل و نشانی ہچ نیاتکگ کہ آ پیغمبر ء پیغمبری بابت ء دلجم بہ باں۔ نشانی ایشانی گورا ہرچ پیمیں اتکا، بلے ایشانی مزنی و واجہی و تکبر انت کہ ایشاں ایمان آرگ ء نئیلی۔